السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. رب يسر ولا تؤسر وتمم بالخير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. وقال النبي صلى الله عليه وسلم في حديث آخر: من يريد الله به خيرا يفقهه في الدين. تمام قسمی تعریف حمد و ثنا درود و عظمت چه رسول اللہ تعالی از حق اور بے شمار درود و سلام درود و عظمت ایسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پٹ حمد و ثنا تو درود و سلام پت یم میں تہ بت کن کی آیت یا حدیث کے بیان اللہ تعالی چھ ونان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہی ونیو از امن لوکن کہ یم علم ول چھ یا یم نہ علم چھ تھاوا کیا ام ہیکنا برابر ایسیت بس نصیحت چھ عقل مند لوک ہی حاصل کرن او رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تہم چھ بہترین سہ شخص اس قرآن ہچ تہشنائے اور بیکس اکس حدیثس مز فرمو کہ اللہ تعالی یم سد خیر معاملہ یسان چھ کرن تمس دینچ فکر کران عطا دینچ گہری سمجھ کران عطا امو حدیث یا یہ آیات امو تل کیا اس نانا کہ اللہ تعالیٰ نزدیک چھ اگر اللہ تعالیٰ نزدیک اس علم وول سہ بڑ بار شخصیت اللہ تعالیٰ نزدیک اس علم تھا اور اگر اس یسان کہ اس گھ دین فہم گھن عطا دینچ علم گھ عطا گھن یا قرآن فہم گھ عطا گھن یا یسان کہ اس گھو دین پرن ول بن قرآن پرن ول بن پرن ول بن اس گھو ات اللہ تعالیٰ نزدیک گھن ام خاطر اس زاد اکیڈمی یہ بہترین پلیٹ فارم یہ شرعی علوم پران یت من فکر پران عقید پران بیس پران یہ عربک تہ لینگویج اس پران عربک تر مجھ سے پران دروس لغت العربی لگیر نہ تین بہا اتھے پہ پران یہ تربیہ اسلامیہ اور مش باسان اس تربیہ اسلامیہ یہ عظیم اخ کتاب تاز یم سات پنس نفسس ونان حل انت مستعد للقاء اللہ اے نفسا کیا تو تیار اللہ تعالیٰ سن ملاقات کرنس سہ ونان قال لا سہ دپان نہ تاز یل آس پاس نیران وچان طوفان چلان واللہ اگر انسان ہاں پنس نفسس بچت بس اخی وت باسان انسانس اگر ہکہ بچت تم خاطر امس دینچ مجالس کرنے قائم امس دینک تدریس کریں قائم اور امس علما ست وقت گزارن چاہے اپر تن قبر کوتا تہ آن لائن علم کہین گھن حاصل بہت پان تک آن لائن زیادہ سٹڈی مگر مے باسا نا کہین ات فتنے یوت ات انسان تک سن نفسی تم کہ اس کیا ہکو موبائلس پہ علم کنت حاصل مجھے باسان ونکنس اس نارتھس من یہ بہترین اخ پلیٹ فارم یہ زاد اکیڈمی اس قائم کر ونکنس محترم منیب صبن یتس اور اس ہند شکر گزار کہ ام سے اس تم واتن اس تامت یہ اور وچ سن اور سن محنت یہ کہ اس پن اور امن ہن محنت یہ کہ ام سے پرنا اس پہ پن ام پہ پان محنت کریں تاز ام سات وات اس تہ فائدہ اور اس ہکو پہ باقین تہ فائدہ واتن اور انسانس یت من یہ تربیہ اسلامیہ پران یہ یت پہ زی تربیت گھس ام سات اس حاصل بہ زانا یہ بہترین اخ اس یہ کورمت کورس سٹارٹ یہ زیادہ اصل کورس بہ پنن باین تہ گزارش کران کہ تم این تم جڑین یت اکیڈمی سات یہ اخ بہترین اکیڈمی علم حساب تی یو اور تی نیو یت ایڈمیشن
یہِ روزِ سانہِ خٲطرٕ تہِ مُفیٖد اور تُہٕنٛدِ خٲطرٕ تہِ مُفیٖد. اللہ تعالیٰ ہَس منٛگو ٲخرَس پٮ۪ٹھ کہِ اللہ تعالیٰ تھٲیِن اَسہِ قٲیِم تہٕ دٲیِم، اللہ تعالیٰ کٔرِن اَسہِ یَتھ علمَس منٛز برکت عطا، یہِ دِیِن اَسہِ عملانُک توفیٖق. وَ آخرُ دعوانا الحمدُ اللہ رب العالمین.